ذرا پاݨی لیسوں۔ پترے بھا ݙے ٻیٹھی، بھن وی ݙے ٻیٹھی، تے میں اٹا مل گھناں۔ السلام علیکم میرے پیارے بہن بھرا، میں امید کرینی ہاں تساں وی ٹھیک ہوسو تے اساں وی ٹھیک ہاں۔ جیڑھے ہسپتالاں وچ پن، اللہ سئیں انہاں کوں سکھ ݙیوے، جیڑھے پردیس ودن انہاں دے ٻچاں دی خیر ہووے۔ جنہاں دی ہک ویلے دی، ہک ویلے دی کائنی، اللہ سئیں انہاں کوں ݙیوے۔ انہاں دی مشکل دور کرے، اللہ سئیں ساݙی وی مشکل دور کرے۔ جیڑھے پریشان ہن، جیڑھے ݙکھ ہن، اللہ سئیں انہاں دی پریشانی ٻہوں دور کرے، انہاں دی مصیبتاں دور کرے۔ اے اڄ میں پاء آلوآں دا کیتے نی، اے آلو پکیندی پئی ہاں۔ اے پیاز ہے، اے مرچاں ہن، اے تھوم ہے۔ اڄ اساں سادے طریقے نال تہاکوں پکا تے ݙکھیسوں، گاؤں وچ اساں سادی بھاڄی تہاکوں پکا تے ݙکھیسوں، اساں کیویں پکیندے۔ جیڑھے جیڑھے ساݙے بھیݨ بھرا ویڈیو ݙیہدے پئے، ساݙے چینل کوں پورا ݙٹھا کرو، ساݙی ولاگ پوری ݙٹھی کرو۔ لکڑی بھن تے سٹ لی لکڑی۔ اے اڄ کوئی گھیو ݙے ڳئے، گھیو کائنا، کتنی طریقے گھیو ہے کائنا، چلو مائی دی شاباش، ساکوں کہیں جو نہ کہیں جو آ ویندا ہے۔ ہک چمچ ہے، پاء آلوآں دا ہے، چلو گزارا تھی ویسی۔ ساݙی ٻہوں ایہو کر، غریب فیملی کوں ݙیکھ تے بندے چلو ݙیندن، اہل ترسی کرن، اللہ سئیں انہاں کوں ٻہوں ݙیوے۔ آئیے میݙے گھر، میݙے گھر والے کوں تھیوݨ۔ تے ول میݙے گھر دے حالات صحیح کائنا ہن، چلو مائی آئی ہے، ݙے ڳئی ہے۔ آلو مل گھدن چا پاء کھن، چلو گھیو ہے، چلو اے چمچا ہک ݙے ڳئی ہے۔ پاء آلوآں دے وچ گزارا تھی ویسی۔ مرو بھا نیویں پیاں ولے یا ہک لکڑی سنگھاں۔ ماشاءاللہ، اے ہݨ بس پیاز بھن تے ہݨ میں بس آلو سٹے می، آلو بھن آ ویسی، ہلے پاݨی لیسوں۔ پترے بھا ݙے ٻیٹھی، بھن وی ݙے ٻیٹھی، تے میں اٹا مل گھناں۔ اٹا کائنا ہئی، اے ذال ہݨ آئی ہے، ݙے ڳئی ہے۔ چلو، میں پاݨی لا تے کھڑیندی ٻیٹھی ہے، بھا ݙے ٻیٹھی۔ چلو، بس۔ بھا ݙے ٻیٹھی۔ میرا دھیاں، چلو روٹی تاں کھاسن، کتنی طریقے سال اٹا کائنا ہے۔ اساں کݙاں دی بھاڄی کائنی پکائی، دہی بھلیاں نال۔ ذال نعرہ ݙے ڳئی ہے، اساں اوندے نال گزارا کریندے رہ ڳئے سئیں۔ اڄ روٹی کوں بغیر وی کجھ کائنی، روٹی نہ کھاؤں تاں بندہ روٹی کوں بغیر نہیں جی سڳدا۔ اللہ دا شکر ہے، چلو آ ڳئی ہے، اللہ سئیں ݙیوݨ والا ہے۔ بندے چلو اہل ترسی کرن، اللہ سئیں انہاں کوں ٻہوں ݙیوے۔ ساݙی غریب فیملی کوں ݙے تے ݙیندن۔ ہݨ ایندے واڑاں دے سیزن ہن کائنا، اڳے ہوندیاں ہاسے، ہوندے ہن واڑ چݨیاں ہاسے۔ تے رات بارش آئی ہے، طوفان آئے ݙاڈھا، تے سارے سدے دی جیڑھی مکئی ہئی، او بھنی ترٹی پئی ہے، ساری تلے لیٹ ڳئی ہے۔ تے واڑ وی اتنے کائنی، کہیں کہیں دے ہن ہی نے۔ مینہ آئے بارش، واڑاں تے ویندا اتواری بہہ ڳیا۔ بقایا ہن تاں طوفان دی وجہ کوں او لیٹ ڳیاں۔ اوݙوں سیلاب آئے، شودیاں دے واڑ ٻدھ ڳئے۔ چلو آ ویندیاں چار آنے، چلو کجھ گھر دا گزارا تھی ویندا ہے۔ نہ سرف کائنی کپڑیاں دے، چھوہریں دے پاوݨ دے ہن، کرنٹ ہک لڳا پئے۔ اللہ سئیں کہیں جو ݙیسی۔ کنی ہے تاں چل بھونی آ ڳئی ہے۔ چلو بس ݙوئی دی بس چا کر۔ او توں لا تے کھڑا ݙے ہݨ۔ لنگری ݙے ݙے۔ شاہد بھیا راشن آئے، شاہد بھیا شاہد ٻہوں ایماندار ہے، جیڑھے سیلاب اوندے گھر ڳیا ہئی، سیلابیاں کوں راشن ݙے آئے، کہیں جو آئے، بھائی شاہد ایمان نال ݙتے سے۔ ایہو سماں ہے کائنا، کہیں دا 1 روپیہ ایہو کھاوݨ والا کائنی، جیڑھے شودے غریب ہن، جیڑھے ٻڈھے ہن، انہاں کوں ݙتے سے سیلابیاں کوں۔ جنہاں دے گھر ٻڈ ڳئن، انہاں کوں ݙتے سے راشن، ٻہوں خوشی ہے میکوں۔ چلو اساکوں جے ایݙو ایݙو آ ویندے، اساں کھا تاں ویندے، جنہاں شودے دے گھر ٻڈ ڳئن۔ ہک ویلے دی ہے نا، ہک ویلے دی کائنا ہئی، بھئی شاہد کوں آکھے میکوں وی راشن ݙے چا۔ او آکھے میں نی ݙیندا، جنہاں دا حق ہے میں انہاں کوں ݙیساں۔ چلو میکوں وی میں کہ خوشی ہے۔ انہاں کوں ݙتے وی تاں اللہ سئیں تیکوں ٻہوں ݙیسی۔ جیڑھے انہاں شودیاں دی مدد کیتی نے، غریب اہل ترسی کیتی نے، شودے دے حالات وی صحیح کائنی، شودے دریا کولوں نکل تے ٻاہروں آئے ٻیٹھن۔ اڄݨ وی او سکسی تاں شودے او ویسن۔ ماشاءاللہ، اے ہݨ میں اٹا مل گھنساں، پاݨی لا گھدے سے، ہݨ سالن تیار تھی ویسی، میں روٹی پکیندی ہاں۔ ماشاءاللہ، اے ہݨ پنج پیڑے ہݨ پکیساں، پنج چھی پیڑے۔ بس سویلے وقت کہیں دے ہمسائی دے فریج اچ رکھیساں۔ تے ول سویلے گزارا کر گھنسوں، بھاڄی پکائی میں پتلی پتلی ہے، جیڑھا کجھ اللہ پاݨی ہے، چلو ٻال کھاسن۔ سادے طریقے نال پکائی ہے، پتلی پتلی کوئی پیوری تھی ونڄے۔ ہک توا وی ہوئے سکا پئے، ہوندے نہ مطلب چلو روٹیاں شوٹیاں مکھیاں تے توا ݙاڈھا تھی ویندا۔ آلو پا وچ۔ اے میں بھیݨ واسطے پا رکھے نی، او بھیݨ میری بکھ سویرے دی لڳی کھڑی، روٹی پکاوݨ والی بھیݨ۔ بس ہݨ روٹی پکدی پئی، بھیݨ میری۔ سویلے دی بکھی ودی ہے، کھا ڳیا۔ نزلہ تھیا ودے سی، ٹھڈا پاݨی پیتے سی چا۔ تے کھنگ تے نزلہ ہے۔ سدھی تھی بس، سدھی۔ بسم اللہ پڑھ کے کھادی کر۔ بھائی ٹھڈی چاہ وا۔ ایہو اڄ دا ولاگ تھوں ہݨ ختم تھیا۔ جیڑھی ساݙی ویڈیو ݙیہدے پوری ݙٹھی کرو، ساݙے چینل کوں سپورٹ تے لائک کیتا کرو۔